السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ ایشی فائدہ ہمیش ایں کہ شمارا منی ہر چاہگ والا نوکی ویڈیو نوٹیفیکیشن ملی۔ مرچی شمے واسطہ آرتا ما بلوچی پتی گدانی ڈیزائن۔ بستگی ڈیزائن وپتگی بانورے کوپی ات پتے سرا۔ اے اسٹار گولیں پتے سرا دوتکا۔ اچیں رنگے بندیکو پت مرچاں سک استعمال کناں۔ اے ہم یک نوکیں پتی دوچیں۔ ڈیزائن وا کوانینی بلے کسانی و مزنی کانچش جتا نوکترش کتا۔ اے ہم اسٹار گلے کوپی بلے کمو مختلفی آئی چے۔ اے آبسر زیدے کوپی پتے سرا دوتکا۔ بالکل نوکیں ڈیزائنے۔ جب ای سوٹ مکمل بیتے، من ایشی ہم ویڈیو شیئر کنی۔ مرچا باندا سجی دوچانا پتے سرا کوپی کنگیاں، ٹوئی ٹوئی دوچاں، ہمیشانا پتے سرا دوچگیاں۔ اے یک نوکیں اسٹائل چے دوتکا، ہپت رنگے پتے سرا دوتکا، بادامی رنگے بندیکنچے بربرے ٹکش دوتکگاں۔ ایشی کمپلیٹ ویڈیو ما شمارا پیش دارنی، باز صفائی سرا دوتکا، اے یک گونڈوی پشکیں۔ چے رنگے بندیکنی سرا دوتکا، مرچا باندا پدا ہمیشی فیشن درتکا۔ 2 سال ساری اے فیشن ات، پدا اے فیشن گار بو، پدا واپس نوں ہمے فیشن ایں، مرچاں پدا مردم ہمے پیم دوچگیاں۔ ہمونے بچارے باز وش لگگئیں، خوبصورت لگگئیں۔ ہپت رنگ پتے سرا دوتکا، بلے ہر یک پتے دومی چے انچو میچی، انچو جلوہ دیگئیں۔ کلر کمبینیشن باز وشیں۔ ویڈیو مزید دیما شیئر کنگا چہ ساریا من لوٹیں کہ شما منی ویڈیو لائک بکنے۔ اگر شما انگت تک منی ویڈیو لائک نہ کتا، ویڈیو اینڈ تک لازمی بچاریں۔ دیما انگا شریں شریں پتی ڈیزائن استاں۔ اے یک رنگی پتہ چہ دوتکاں، دوچ صاف ظاہریں، دوتک گلے کوپی پتے سرا کانچ مانا پمیشا سک وش لگگئیں۔ اے ہم پتے سرا دوتکا۔ ایشی پارٹ سک خوبصورت لگگیا۔ ما دیما ویڈیو توکا ایشی کمپلیٹ شمارا پیش درنی، زوم کنی۔ ایشی پندول بن خالی پمیشا چیئے کہ انگا تک ایشی ٹک نہ دوتکگاں کپی ایں۔ اے ہم یک گونڈوی پشکیں، پمیشا جیگے توکا خالی دو ٹکی اتکگاں، یک ٹکی اے کپائیں، یکی آ کپائیں۔ جارجٹے گدے سرا دوتکا۔ جیگے توکا ایشی را زوم کنی پیش دارنی، بالکل چو سمپل بنائینتا، چی کہ یک چکی پشکیں۔ چکانی واسطہ سک باز دوچ مان مبنتیں، چی کہ چک ماشاءاللہ یکے دمانا ردنتیں، گدش گونڈ بنتیں۔ پٹانی بچارے بالکل نزدیک چے۔ دور چے ما ہچ زانگ نہ دیاں کہ پتے سرا دوتکگاں، چی کہ اے بلیدئی دوچیں۔ بلیدہ مردمانی دست دوچا سک صافیں، چی کہ آئینی چک گونڈویے چے گداں دوچگ شروع کننتیں۔ ایشی پانچگاں پتانی بچارے سک صاف دوتکگاں۔ چم سرمگانی بچارے سک ارت ارت جتگاں۔ انچینا نوکی اسٹائل چے سرزیش کتا۔ دیما نوں شمارا ما پیش دارنی بازیں سمپلیں، بالکل آسانی، سے رنگے پتے سرا دوتکگیں یک دوچیں۔ پدا ہمے سے رنگے پتن چے مٹ بنائینتا پدا دوتکا۔ سک وش لگی، باز سمپل، گرماگے واسطہ و باز شریں۔ کسانی پتی دوچیں، ہمے رنگے کہ گدا پل مانی، ہمے رنگے پدا پت و بندیکن چے دوتکا۔ ای بھی ہم ہمیشیں، ہمے اسٹائل گیں، خالی رنگے چینجیں۔ مردم اشانی واسطہ باقاعدہ انچیں گد گرنتیں کہ باز پل والا بہ بی، پدا ہمے پلے رنگا چے یک پتے و بندیک میچ کننتے، پدا ہمیشی سرا دوچنتش۔ دوچے معاملہ ءَ و پتی ڈیزائن کشگے معاملہ ءَ بلوچانی دماغ و سک زیادہ کار کنتے ماشاءاللہ۔ ویڈیو اینڈ ءَ نوں من شمے چہ ریکویسٹ کنگ ءَ اوں کہ اگاں شما انگت تک منی چینل ءَ را سبسکرائب نہ کتگے تو پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، منی ویڈیوز ءَ لائک اینڈ شیئر بکنے۔ نوں منا اجازت بدیے، باندا ملیں یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔